اول ما تقول لي شطولك. باوع، هذا كويتي اول مرة يطب للعراق ومبين عليه خايف ومخترع، فانت لا تفززه. توصل على هذا العنوان وتدير بالك عليه، وانا راح اوصيه دير بالك عليه. يلا. يلا. تندل هذا المكان؟ اي اندل. زين، ابيك تاخذني وتنتظرني هناك لين اكمل شغلي وبعدين تردني هني مرة ثانية. يعني الظهر ان شاء الله هنا. ايوه، كم توقيع بس اوقعهم وردني هني مرة ثانية، ما عندي شيء. لا، احتمال تخلص معاملتك قبل لا توصل. فال. زين، كم تاخذ؟ والله احنا ناخذ 100,000. صبر يبا، انا هذه فلوسكم ما اعرف لها. كم يعني 100,000؟ يعني 80 85 دولار. يعني كذي 25 كويتي؟ اه، تقريبا. يلا يبا، مشينا، يلا. يلا، هاي السيارة مالك. الله وياك. استاذ، مثل ما وصيتك، دير بالك عليه. يبا، هو السايق هو اللي يدير باله علي. لا، انا قصدي تعطيه كراميه. اي، ما قصر معه، ما قصر. بالسلامه.